سلام زخبركم من استفتكم من كبرات سدرا بيتنا الشانل كما يكنيهم أبزلنا يو السلام كن هلو نتمنه بأريكس كم كل جزية مساخم زلهو أديهم من حفتهم من صحيف سحتيني أبز الشانل زي كمن الزاربو ويك أكم نمتصو مدب كل جزية مهاري كخون النبلو حسابات كابز حالفنا يو كاب تمكرنا كاب ننبروز لنا كاب نفلطو نريون نعزبون كال سبون أبكم عينت نخي ودق سبك مهار إلنا تقامي إلنا إنا نمتصو حساب إذا كان اللي زيئة بزعبات عنا حبرة السبيات الزارب تعنا غنبل كلنا خا تعنا أمراوي أكلاوي ولاون أتاويتات تحستخا بأتاويخا بترخبهم دموز بزلك أتاوي السود عبد عناي مخنياتو حادثب انت دقا بجنزب حصرت ويك أبناء محدرة جنزب انت قد شجر كوينو السود نوز سلز فترة الله أبتي هوتو كابتت عنو حادي أبناء عنا شجر يقاطو ما قالو مالتي سلزي أو نخي ودقينا لو ما عند خنزار لو ما عند النزار بولو بأريكس حساب قال معوق ندابلنا لو ما عند النزار بولو بزعبها جنزبي لو ما عندي بزعبها جنزبينا خنزار جنزب سرحنا نمتصو جنزب أب محبراوي نابرانا كنابرلو كم مكايري اندا زوري أب كل عدة اندا كبري قلنا نابرانا أب هيوت كساب زلنا أصلاتن تقامن أزيو أقداسن زخوني بأريكس جنزب اندا زري أب هيوتنا عبي أقداسن زلو زعبا كاب كوني جنزب كنا متصدما بوزحينا نتصعر صعرنا دما ገንዘብ نمጽእ ኣብ ዝተፋላለየ ቦታታት እንደ ኣማሓደርና ገንዘብና ድማ ንነብር ማለት እዩ ሕጂ ከዓ ኣነ ክዛረበሉ ደልየ ዘለኹ ብዝተፋላለየ ኣጋጣሚታት ኣብ ዕዳ ክንወድቕ እንከለና እሞ እቲ ኣታዊታትና ካብቲ ኣታዊታትና ወፃኢታትና ክበዝሕ ከሎ ብሰንኪ ንሕና ነቲ ገንዘብና ከነማሓድሮ ዘይከኣልና ብኻልእ ኣካል ገንዘብና ክመሓደር ከሎ ናብ ከምዚ ዘብፅሑና ነገራትን كمي كنمدبهم علنا زبلنا لو ما عندي بحنسب كنري ازي ازي اقداسيو ازي زاربو ويك ازي حجي نريو نزراربو للزعبه ابسرح كاب تسرح كلون كاب زنبر كلون ايه كزاربكم مالجو كنعلل مالجو مباركس ገንዘብ አድላይ ይካበልናዮ ንገዛ خراينا ነስቢዛና ንኩሉ ነገርና ኮታ ንኩሉ እንትናና ካብኡ ሕልፍ ኢልና ድማ እግዚአብሔር እንተረዲኡና ዝያዳ እንተሊና ኸ ካልእ زحكس وجناتنا كنحكسوا ليو جنزب زدلينا بزي جنزب ولا حنت نقر حيلي مالسي باور لك كنت نتامكينا نداد هيبكا تزورا نهيوت دزورو خا مجمرة تتعنايو تتعنا قد كنا برتد أخونا اتجنزب دما أسيو أكداسيو مباركس بستفار عليه مخنياتات أبسخوني عدا كنودق نخقلينا بردئت دي بزي ردئت أبعدا مساعتنا نوصدهم سقومتتات انتايو اتي كنوصدو زقبانا سقومتي أب كيزيو انت زي وسيدناخي انت عانت تصلوا أب نابرانا أب تحستونا أب أتاوينا كمتس يخل زبلينا لو معند كنري بقاري ناقو خنبل حادثب سريحو مسمتس دومز أو ورحي علو سرحتኛ እንተኾኑ ናተይ ዝብሎ ስራሕ ብዝተፈላለየ ኣታዊታት ርእትዎ ውሕዱን ብዙሕን እንተሃልይዎ ከዓ እቲ ገዛ ክራዩ እቲ ናይ ኢንሹራንስ ናቱ እቲ ናይ ኣስቤዛናቱ እቲ ናይ ደቆ ዘውፅኦ ወፃኢታት ንኣብነት ደቅና ኣብ ካልኣይ ደረጃ ትምህርቲ ምስከዱ ኤክስትራ ተወሳኺ ገንዘብ የድልየና እዩ ንጣዕመቶም ኣብ ትምህርቲ ዝበልዕዎ ስልጣን ሒዞም መቸም ንትምህርቲ ኣይከዱን እዮም ከም ኩሉ እዚ ካልእ ግዜ ስፍሕ ብዝበለ ክንዘራረበሉ ኢና ግን ደቅና እውን ኣብቲ ካልኣይ ደረጃ ምስከዱ نتي جنز نتي سلطانيا سلزي بالعو نمعلتي 3 يورو انت وحده 5 يورو كساب كاب 3 كساب 5 يورو زلو نهبو مينا نزو وصايتات زي كنرئي انت دا اخوينا كن كنديو اتاويناون كنفلط علنا كنديو اتاوينا كنديو نامنت حدا سب اتاويو كلت شح انت دا اخوينو كندي وصاي الله اتقندي اقداس زي كونه كترف زلو وصايخ انتايو
ንኣብነት ገዛ ክራይና ክንከፍል ግድን እዩ ናይ ኤሌክትሪክ ክንከፍል ግድን እዩ ናይ ኢንሹራንስ ክንከፍል ግድን እዩ ኣስቤዛ ክነምፅእ ግድን እዩ ንደቅና እውን እቲ ዘድልዮም ነገር ናይ ኩዕሶ ድዩ ናይ ምሕምባስ ድዩ ካልእ ኣክቲቪቲታት ዘለዎም ክንገብረሎምን እዚ እውን ናይ ግድን እዩ ኦኬ እሞ እዚ ከመይ ጌርና ንገብሮ ኣለና እዚ ሓንሳብ ሸተት ምስ በለና እቲ ምሕደራናቱ መሳሓትናዮ ኣብ ዕዳ ክንወድቕ ንኽእል ኢና ኣብ ዕዳ ምስ ወደቕና ኸ እንታይና ክንገብር ዘለና መጀመርያ ኣታዊና ብርግጽ ክንደዩ ብመደብ ዲና ንኸይድ ዘለና ርኢናዮ ኣለና ብኡ እንተኸይድና ጽቡቕ ብኡ እንተዘይከድና ግን ኣብ ዕዳ ክንበጽሕ ኢና ኣብ ዕዳ ምስ ወደቕና ኸ እንታይና ክንገብር ዘለና ኣብዚኣ ሕጂ እታ ቀንዲ ሓሳብ ክዛረበላ ደለልኩ ኣብዚኣ ብዝተፈላለየ ኣጋጣሚታት ኣብ ዕዳ ምስ ወደቕና ብኸመይ ኢና ነቲ ዘለና ዕዳ ኣክንዲ እንዳወስኸ ዝኸይድ እንዳኸፈልና እንዳቐነሰ ክኸይድ ከም ዘለዎ ክንገብሮ ዘለና መጀመርያ ነገር ደብዳቤ ምስ መጸና ወይ ኢሜል ምስ መጸና ኣብ ግዜኡ ስጉምቲ ክንወስድ ኣለና እቲ ስጉምቲ ርክብ እዩ ምስቲ ዝግብኦ ካምፓኒ ተዳዋዊልና ብኢሜል ጌርና እዚ ሰዲድኩምለይ ዘለኹም ዕዳ እዚ መጺኑ ዘሎ ዕዳ ተቐቢለዮ ኣለኹ ዓቕሚ ስለ ዘይብልና ኢና ኣብ ዕዳ ወዲቕና ዘለና ዓቕሚ ስለ ዘይብለይ ብሓንሳብ ክኸፍሎ ኣካፋፋል ገይረ ክኸፍሎ ምሳይ ኮንኩም ነዚ ነገር እዚ እስከረእይዎ ክንዲ ዝደኣክል ዘይተኸፍለ ዕዳ ከም ዘለና መጺና ኣለኒ ኢላ ቀዳማይ ንሕና ኢና ነዚ ስጉምቲ ክንወስድ ዘለና እዚ ስጉምቲ እዚ ምስ ንወስድ እቲ ምሳና ዝራኸብ ዘሎ ኣካል ከመይ ጌርና ከም ንኸፍሎ ክንደይ ንወርሒ ክንከፍል ከም ዘለና ርኢዩ ድማ ብሓንሳብ ንኸፍሎ እዚ ስጉምቲ እዚ እንተዘይወሲድና ሕጂ ኣብዚ ነስተውዕል እዛ ስጉምቲ እዚኣ እዛ ቀዳመይቲ ስጉምቲ ደዊልካ ወይ ከዓ ኢሜል ጽሒፍካ ምስቶም ሰባት እዛ ስጉምቲ እዚኣ እንተዘይወሲድናያ እቲ ገንዘብ እንዳወሰኸ ናይ መቕጻዕት እንዳወሰኸ ልዕሊ ዓቕምና ክመጽእ እዩ መመሊሱ ክውስኽ እዩ ብድሕሪኡ ኣብ ዘይንወጾ ዓዘቕቲ ከይነኣቱ እዚ ነገር እዚ እንዳወሰኸ ምስ ከደ ብሓይሊ ብፍታውና ዘይኮነ ብሓይሊ ዝኾነ ኣካል ዝምልከቶ ኣካል መጽዩ ክንዲ ዝዕዳ ኣለካ እስኻ ከተመሓዳድሮ ኣይከኣልካን ኢሉ ነቲ ናትና ባጀት ብኻልእ ሰብ ክመሓደር ክኸውን እዚ ድማ ጽቡቕ ኣይክስማዓና እዩ ምክንያቱ ኣባኻ ዝነበረ ምልክኻ እስኻ ወኒንካ ድላይካ ትገብሮ ዝነበርካ ንስኻ ዝረሓጽካሉ ገንዘብ ኣታዊኻ እሞ ብዘጋጠመካ ኣጋጣሚታት ኣብ ዕዳ ስለ ዝወደቕካ ብኻልእ ሰብ ክትመሓደር እዚ ንእምራዊ ንጥዕናኻ እውን ጽቡቕ ኣይኮነን ከም ሰብ ኣይትቕበሎን ኢኻ ርእስኻ ክኢልካ ትኸይድ ዘለኻ ሰብ ብሰብ ክትመሓዳደር ኣይትቕበሎን ኢኻ ምክንያቱ ናጽነት ለሚድካ ኢኻ ንሰሪሕካ ዘምጽኻዮ ገንዘብ ባዕልኻ ከምቲ ዘድልየካ ጌርካ ከተመሓዳድሮ መሰልካ እዩ ስለዚ በቲ ንሕና ዝመጸና ዕዳ በቲ ዘጋጠመና ሽግር ኣብ ግዜኡ ብዘይ ምዝራብናን ምስቲ ዝምልከቶ ኣካል ብዘይ ምርኻብናን ኣብ ምንታይ ንወድቕ ኣለና ኣብ መቑረንቲ ንወድቕ ኣለና ብፍታው ዘይኮነ ብግዲ ክንገብሮ ንግደድ ማለት እዩ ብድሕሪኡ ነስቤዛ ክንዲዚ ኣኽለካ ተባሂሉ መጀመርያ እቲ ዕዳኻ ይኽፈል እሱ ጥራይ ግን ኣይኮነን ኣብ ከምዚ እንተደኣ በፂሕና ንኹሉ ምሕደራ ዝግበረና ነቲ ዘለና ዕዳ ጥራይ ኣይኮነን ኣብ ካልእ ደረጃ ንወድቕ ኣለና ስለዚ ኣብዚ ደረጃ እዚ ከይንወድቕ እዛ ሎማዓንቲ ክዛረበላ ዝደለኹ እንታይ እያ ብዝተፈላለየ ምኽንያታት ኣብ ዕዳ ምስ እንወድቕ ዕዳ ምስ ዝህልወና ምስቲ ዝምልከቶ ኣካል ቀልጢፍና ተዳዋዊልና ስጉምቲ ንውሰድ ቀዳማይ ነገር እቲ ገንዘብ ካብቲ ዝነበሮ ይልዕል 100 እንተደኣ ነይሩ 200 300 400 ይኸውን እዚ ኮንቶ ማለት እዩ ርሂጽና ደኺምና ዘምጸናዮ ገንዘብ ኣብ ዘይግብኦ መዓላ ይውዕል ኣሎ ካልኣይ ነገር ንሱ ኸይኣክል ከዓ እቲ ናህና መሰል ኣብ ግዜኡ ስጉምቲ ብዘይ ምውሳድና ብኻልእ ሰብ ነመሓዳድር ኣለና ሓደ እኹል ሰብ ኮንካ ባዕልኻ ናብራኻ ተመሓዳድር ዝነበርካ ብኻልእ ሰብ ገንዘብካ ተታሒዙ ብኻልእ ሰብ ክትመሓደር ናጽነት የብልካ ስለዚ እቲ ናጽነትና ኣብ ህይወት ዘለና ናጽነት ናትና ናይ ውልቃዊ ናጽነት እሱ ይወሰድና ኣሎ ምክንያቱ ግቡእ ስጉምቲ ስለ ዘይወሰድና ስለዚ
سق كيبلنا زقبا سقمتي أبجزي إنوسد كال أنت قبل دلي من البعض دقنا تحت عدم خوينهم ديم ولا 10 عامات أخيرهم ديم كخافلوا زقبهم زي كفلوا نجر أنت أهليون نأمنت ده إنشورانس ودا 10 عامات مسكونة بعلو يزخفلو كم يلو خنتاتو نرأيهم عدا خالوهم دي نرأيهم أبزي انتايو زبهال مسلالو أفنش أخذ الرمسي عين تنبع زبهال مسلالو ولادنا 10 أخيلون ديو 10 أخيلون ديو 10 أخيلون دي إلنا انتاي دبدابي مزيوه كما يقبر له أبيوت انتاي يسرح له أبيوت زين حاتو انت أخوينا أصعب عدا خاتخلو إتي ناي زي ولادنا ناي زي متشؤن ناي زي طعم كنتاتن أبعدا منبر إزونا عنا كم ولدي هاسينا مغنياتو ولادك تحقويس باهلو أبيوت كنبر إيو زحقو سنة ولادون أسي يتحقوس نايت ولادي أبزي خبوصحو انتو خوينم دقناقن مجمرا نحنا إذا مسرت زي أتنعنا نحزو بدحر إيدو ما ندقنا دما نحقزو من قد نتحزو يمهارو وإم يفلطو وإم جن أبتي عدم مسك بتحكا 10 عامات مس أخلكا بقى أخيلي إيه عالم حجي نتصا خويني إيه كابت بسدراي بلوز نبورك إلكا كأبكال إيوات يمز أبزولو سلازي إتمكتتالنا حجون انتو خوني كقصن ألو إذا قلنا تحت عدم تراي أيكونن ويكا نا 10 عامات زلو تراي أيكون كل زارب زلو ولا أخلات سبات كويناون سب أي سبيت كويناون أبكم زعينة عدان ودقينا بدحر إكي رسعكو أنتا كبل دلي إذا نايولد زلاتا نبرت تلك إحكام مكزا إتي نبرت تلك إحنا نجوزو نشو تصبق مثلنا كلها نفولطو إنا قد تلك حلقة جنزب بنس أيلق حقاني تخافلو لخ ألخ متصمم زبال نقرون نفلطو أزيو أقداس انت زي كوينو أزيو بزي بوخ نبر زي نخلطو خوينا نبرت تلك إحنا أي نكسا مخنا تلك إحنا تجز أجنزب كلها ناتها بلعل تمتس جنزب ألات انترفو بقى بزي بقو حجك خون أكلن كهل مرج أيبلين أب نبللو انت زي كون إيه خبل دلي كل جزء زمت حساب يحتر قبلكم يزدلي انت خونا قد اتر استات سفح سلازخونه حجون حتروا لكم دابلكم نو يحكم الله جن يتقمي ازي اب هيوت زر زلون زقاطم زلونينا نزراربولو زلنا كابلب يمسغنكم تصنيلكم سلد سمعكمني بخال فيديو بخال أقاطامي كساب نراخب أبزلنايو سلام أملاح يبسحلنا أجونا